ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክብራት ተኸታተልቲ መደብ ሎም ማዓንቲ ዕዱም ጋሻና ሓውና ዳንኤል ሃይለ ካብ ኤድመንተን ካናዳ ኣባል ኤሪፒኤም ወይ ከዓ ኤሪሳት ነበር ተወልኩ ድሓንዲ ዳኒ ያ ፀገም የለን ናይ ግድን በር ዝነበርና እንዲ ዝነበርና የኒ ፀገም የለን ኦኬ ቴንክ ዩ ስለ ተወርቃዊ ግዜኻ ዳንኤል ሓወይ ኣብዚ ድምፂ ራድዮ ኤረና open mic ኣብዚ ምሳና ክትዕልል ፈቃደኛ ዝኾንካ ማለት እዩ እና ቀንዲቲ ምኽንያት መደወለይ ከዓ ተረዲእካ ኸውን ለንቅነ እቲ ዘሎ ሓድሽ ኩነታት ዳርጋ ኩሉ ባእኻትኩም ብኤሪሳት ነበር ኤሪፒኤም ኩሉ ሓድሽ ዘሎ ኩነታት እዩ ዝዝረብ ዘሎ እሞ ብወገንካ ከዓ ኦፊሻሊ ስለ ዝሓተትኩና ብኤሪፒኤም ኣባላትኩም ስኻ ወኪልካ መፂኻ ለኻ ቴንኪዩ ክብለካ ፈቱ ብኡ ቁርብ ሓሳባትካ ንኸረክብ ኢለ ዝድውለልካ ዘለኹ ደጊመ ብሽመይ ብሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረናን ኣዳለውታን ከመስግነካ ፈቱ ዳንኤል ሓወይ ቴንኪዩ ኣነ እውን ነዚ ዕድል ስለ ዝሃብካኒ ብጣዕሚ የመስግን ዮናታን ቅድሚ 2 መዓልቲ ብዚ ኣደ ወንበር ናይ ሳተላይት ቴሌቪዥን ኤርትራ ኤሪሳት ዶክተር ሳባ ተስፋ ዮሃንስ መፂ ኣብዚ ቃል ሂባትና ነይራ እሞ ሕጂ ተሰማማዕካሉ ይመስለንን ተጻሒፍና እውን ስለነበርና ኣነንስኻን ሕጂ ቁሩብ ርእይቱ ኸ ይኽሰምዕ ደልየ እስከ ምእንቲ ዋን ሳይድ ከይከውን እሞ ብወገንኩም ከመይ ረኺብኩሞ ከመይ ርኢኹሞ ኣብ ማዕረብ ክስን ኣብ ብሰላም ኣብ ዘይፍትሓሉ ሰዓትን ይበፂሑ ነው እቲ ኩነታት እስከ ቁሩብ ማስክ ሕጂ ሃይ ለኽደግሞ ዘይኮንኩስ ተራዳዲእና ስለ ዘለና ከለና ኩሉ ሰብ እውን ኣብ ኩሉ ሜድያ እንድሕር ኣብዚ ሰዓት ዝርኢኻስ ካልእ ዘረባ የለን ብዘይካዚ ዮናታን ብመጀመርያ ንኩሉ ማለት ንህዝቢ ኤርትራ ነቲ ደላይ ፍትሒ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ነዚ ነገር እዚ ብምግጣሙ ናይ ብሓቂ ንህዝቢ ኤርትራ እዚ ኣይግብኦን እዩ እዚ ብደገ ዘሎ እውን ከምኡ ብጣዕሚ ኣይግብኦን እዩ በቃ ምክንያቱ ዓዲ ኸይድና ዝሓለፈ ዓመት ሳባ ዘላቶ ሄኖክ ኣነ ማለት ኢና ዓዲ እንዳኸድና ሰብ ኤሪሳት ንኽሕግዛ ኤሪሳት ናይ ህዝቢ እንዳበልና ዓዲ ኸይድና ህዝቢ ብጣዕሚ ኣኽቢርና ናይ ብሓቂ እምነት ኣንቢርልና ዝከኣለው ፅዒሩ ህዝቢ ማለት እዩ ስለዚ ነዚ ህዝቢ እዚ ከተስምዖ መቸም ብጣዕሚ ዝሕዝን በቃ ኣነ ዝሕዝነኒ ካብ ናይ ሄኖክ ንላዕሊ እቲ ህዝቢ ይሕዝነኒ ማለት እዩ ምክንያቱ እቲ ህዝቢ ብጣዕሚ ኣሚንና 116,000 ዝሓለፈ ዓመት ሰብ ክበና ከሎ ቀሊል ገንዘብ ኣይኮነን ሰብ ገንዘብ በዚሑ ኣይኮነን ኤርትራዊ ኣብዚ እዋን ከም ትሪኦ ዘለኻሲ ብዝተፈላለዩ ዝውጠጥ ዘሎ ማለት እዩ ሓደ ኤርትራውስ ክንዲ 5-6 ስድራ እንዳኣለየ እዩ ዝኸይ ዘሎ ኣብ ደገ ኣብ ውሽጢ ስድራ ኣለዎ ኣብ ደገ ሰብ ኣለዎ እዚ ኩሉ ቤተሰብ እንዳሓገዘ ተመሊሱ ከዓ ንሕና ከምዚ ገይሩ ክሕግዘና ከሎ ከዓ ተመሊስና ንሕና ከዓ ነዚ ህዝቢ ከምዚ ዓይነት ኣደራዕ ክንወድቀው ከለና ብጣዕሚ ዝሓዝን ግን እቲ ዝከኣለና ነዚ ነገር ንኸይመፅእ ከዓ ፅዒርና ኢና ብምንታይ ክጅምር ምስለካ ሳባ ብመጀመርያ እዚ ኩሉ ዝትብሎ ዝነበረት ሳባ ኣይደኖ ኣነ እታ ቅድሚ ሕጂ ምሳና ትሰርሕ ዝነበረት ሳባ ፅቡቕ ምርዳእ ዝነበራ ሳባ ምሳና ኣነ ንዓይ ዝፍለጥ እዛ ናይ ሕጂ ዘላ ሳባ ግን ኣይፈልጣኒ ሕጂ ንኣብነት ኣባላት ምስኹም ዘለዎ ካብ ኣባላትኩም ማለት እዩ ራድዮ ኤረና ሓደ ሰብሲ ትፈልጦ ቴልካ ነሲ ከምዚ መደባ ዘዳሉ ቴልካ ኣይፈልጦን እየ ከምዚ ገብር ቴልካ ኣይፈልጦን ቴልካሲ በቃ ኣይፈልጦን ኣይረኣኽዎን ማለት እዩ እዛ ናይ ሕጂ ዘላ ሳባ ከዓ ትፈልጣ ዲኻ ቴልካኒ ብፍጹም ኣይፈልጣን እየ ኣነ እቲ ኣዝዩ ዝሕዘነና ናይ ብሓቂ ንሓደ ውልቀ ሰብ ክትዕፍኖ ትኽእል ኢኻ ኣይፈልጣኒ ክትብል ከለኻ ዳኒ ቁርብ ኣብርሃለይ እዛ ናይ ሕጂ ሳባ ትገብሮ ዘላ ተግባር እዚ ሕጂ ትገብሮ ዘላ ሳባሲ በቃ ኣይፈልጣኒ
ኣይፈልጣኒ ብፍጹም ኣይፈልጣኒ ትፈልጣኒ ካትልካ ተቀይራት ካላ ማለት ብጣዕሚ በቃ ኣይፈልጣኒ ኣዝዩ በቃ ገሪምኒ ዘሎ ማለት እዩ መጀመርያ እንታይ ትብለካ ነይራ ንስኻ ድምፂ ኮንካና በቃ እዚ ተዓፊና ኢና ነይራ ተዓቢስና ኢና ነይራ ዝበለቶ እዚ ብጣዕሚ ውፁእ ሓሶት እዩ ክትገረም እዞም ናይዞም ኣባላት ቦርድ ሳባ ይኹን መግለፂ ክህቡ ከለውሲ ናባና እዮም ሰደሞ ናብ ፕሮግራም ዳይሬክተር ዮናስ እዮም ሰደሞ ኦኬ ከምታ ዘላታ ኤዲት ከይገበርናካ ሓሊፍና ኣሎ ኣብዛ ሓቶትናሲ እቲ ዝነበረት ናይ ኤሪሳ ዝነበረስ ናይ ኩላትና እዩ ንሕና ዝገበርናዮም ነገር የለን ስለዚ ኣብ ሰደልናስ ንሕልፎ ኢና ነርና በዝሎም እዚ ግዜ ሶሻል ሚድያ ኮ ኣብ ነፍሱ ከፍ ሰብ ኣብ ኢዱ እኳ እዩ ዘሎ ኣብ ኢዱ ተሎ ሰብሲ ከመይ ጌርካ ክና ሓደ ሰብ ዓፊን ካን ሎሚ ናይ ምዕፋን ግዜ ዲ ሎሚ ዳኒ ኖ ኣብ ኢዱ ሎ ሕጂ መፍትሒ ተወሲድኒ ወላ ሓንቲ መዛረብ ሲኢነክ ትብል ከላሲ እቲ ልሙድ በተሰብ ዝፈልጦ ብዛዕባ ኤሪሳት እንታይ ይበሃል ኣሎ ኣብኡ መፅያ ከምድላ ከተቃልሕ ከምዘይ ትኽእል ዓሺኩም ሒዝኩሞ ከም ትኸድኩም ትመፍትሕኩም እዩ ነይሩ መግለፂ ከም ሰማዕካዮ ስለዚ ኣብቲ ናታ ፌስቡክ ኣካውንት ወይ በዚ ከምዚ ናትና ናይ ሜድያ ናይ ዋትስኣፕ ገለመለ ዘርጊሓቶሲ ብቑዕ ኣይኮነን ንዓ ከም ተረዳእኳ ኣቐዲመ ኮ ኢለካ ኮይኒ ፕሮግራም ሰዲዶም እዮም እቶም ኣባላት ቦርድ ቅድሚ ሕጂ ሰዲዶም እዮም እቲ ናብ ህዝቢ መግለፂ ክገብሩ ከለዉ ናባና እዮም ሰዲዶም ኣቃሊሕና ሎም ኢና ዝኣበናዮም መዓልቲ የለን ብፍፁም ሳባ ኮ ቅድሚ ሕጂ ኮ እቲ ናይ ሄኖክ ይኹን ሳባ ይኹን ኮ ቅድሚ ሕጂ ኮ እቲ ናይ ዩቱብ ፓስወርድ ይኹን ዝኾነ ይኹን ኮ ምስኦም ኮ ይነበረን ምስኦም ኮ ኣይነበረን ዝሕዝዎ ኣባላትና እሶም ኣለዉ ኣባላትና እቶም ኣብ ኣፍሪቃ ዘለዉ ኣባላትና ንሶም እዮም ዝሕዝዎ ናብኦም ኢና ንሰድ ኣነ ይኹን ሄኖክ ይኹን ሳባ ይኹን ኩላትና ሲ ናብኦም ኢና ንሰድድ ናብኦም ሰዲድና ከኣቲ መደባትና ዝዘርግሕዎ ስለዚ ኣይነ እያ ሳባሲ ፕሮግራማ ሰዲዳስ እዚ ቃልሓለይ ሞኢላትናስ ኣይነ ኢና ዝኣበናያ ካብተን ሰደደተን እቶም ኣባላት ቦርድ ይኹኑ ወላ ሳባ ይኹን ሰደደቱ ከዓ መደባት ብንጹር ኣቃሊሕና ኢና ስለዚ እቲ ተዓፊና ኢና ዝበለቶ ኣነ ብጣዕሚ የገርመኒ የስደምመኒ እውን ናይ ብሓቂ ማለት ስለዚ እቲ ትፃወቶ ዘላነ እዚ ናይ ፖለቲካ ፀወታ ምዃኑ ርድዩ እዚ ብምግባራ ከዓ ኣነ ከዓ ብልቢ ይሓዝን ማለት እዩ ቅድሚ ናብቲ ተቐፅል ዘለካ ሕቶካ ክሳብ ምግባረይ ግን ነዚ ነገር እዚ ደው ንምባል ንሕና ይኹን ካልኦት ኣባላት ዝከኣልና ፅዒርና ኢና ትሕቶታትና ሕቶታትካ ንቐፀልካ ከዓ እቲ ነገር እንዳብራኸ ከይድ ስለዚ ሕጂ ዳኒ ሓወይ ብሸነኽ ናይ ዶክተር ሳባ እቲ ጌጋ በደል ገበን ብሸነኽኩም ምዃኑ ንስኻ ከም ትብለን ዘለካ ከዓ እቲ ጌጋ ናታ ምዃኑ ከምኡ እዩ ዝጋለፅ ዘሎኖ it takes two to tango ዝበሃል ኣሎ ማሲ ሓቢርካ ክፍታሕ ዘይተኻእለሉ ምክንያት እንታይ ነይሩ ኢልካ ትሓስብ ሓቢርካ ክፍታሕ ዘይከኣለሉ ምክንያት እንታይ ነይሩ ምስለካ ከተሕዘካ መጀመርያ እዚ ነገር እዚ ምስ ኣጋጠመ ንኩላትና ድቦላ እዩ ኮይንና ድቦላ ዝኾነና ምክንያት እንታይ እዩ እዛ ናይ ሃይለ ሳሙኤል እያ እዛ ናይ ሃይለ ሳሙኤል ኣብ ዝነበረትሉ እዋን ሄኖክ ብዛዕባ ናይ ሃይለ ሳሙኤል ምስ ገበረ ማለት እዩ ምስ ወፃእታ ቪድዮ ናባይ ናብ ሳሙኤል ናብ ዝተፈላለዩ ኣባላት ኤሪሳት እቲ ሊንክ ሰዳትልና እያ ኣነን ሳባውን ተዛራሪብና ብዛዕባ ጉዳዩ እዚ ኣነ እውን እቲ ዝነበረኒ ብዛዕባ ናይ ሃይለ ሳሙኤል እቲ ርእይቶይ እውን ንሳባውን ኣካፊለ እየ ንሳባ ግን እዚ ነገር እዚ ብምንታይ ክኾን ዘለዎ ግን ብምትእርራም ክኾን ከም ዘለዎ ግን ኣስሚረለ ኣነ ብምትእርራም ሄኖክሲ ክዛረቡ እየ ኢለያ ማለት እዩ ኣነ ምክንያቱ ኣብኡ ንርእይቶ ሓሳበይ ክቐምጥ ስለ ዘለኒ ማለት እዩ እዚ ኾን ሶሪ ንሄኖክ እንታይ ልክዕካ ክትዛረቡ ሕጂ ከም ስለ ዝበለትካስ ጌጋ ኮይኑ ረኺብካ ዲኻ ክትእርሞ ደሊኻ ዋላ ጌጋ ዘይኮነስ ካልእ ግብኦም ነቶም ሓለፍቲ ዘለውሲ ካልእ ግብኦም ወላ ካልእ ትበልክያ እውን ካልእ ግብኦም ግን እቲ ኣቀራርባ ዝነበረ ግን ሓደ ዝነበረ ከምዚ ጋዜጠኛ ናይ ዲፕሎማት ክኸውን ምክንያቱ ኣብ ውሽጢ ዓዲ ብዙሓት ተጋደልቲ ብዙሓት ሓለፍቲ ይሰምዑና ስለ ዝኾኑ ነዞም ሰባት እዚኦም ብኸመይ ጌርና ንክስቦም ዝዓይነቱ ኣባህላይ ነይርኒ እምበር ካልእ እንተበልናዮም እውን ይግብኦም እዩ ግን እቲ ኣቀራርባስ ከምዚ ክኸውን ከምዚ ምክንያቱ እሶም ኣሰራርሓ ምሻራ ኢረና ኣለኹም ነንሕድድኩም ዝቃበሎ ኣሎ ዮናታን ከም ዝተበልካ ቢኒ ከም ዝተበልካ ኢልኩም ትመዓዓድ ኢኹም ሓቀይ ንሕና ከዓ እቲ ኤዲተራል ቦርድ ስለ ዘይነበረና ኣብቲ እዋንቲ ሄኖክ ንዓይ ሓሳበኒ ኣነ ከዓ ንሄኖክ የካፍሎ ማለት እዩ ስለዚ ነገራት ከምዚ ኢሉ እንዳቐፀለ ከሎ ብፍፁም ኣብ ሓንጎለይ ዘይነበረ ብፍላይ ሳባ ምሳይ ብጣዕሚ ፅቡቕ ርክብ እዩ ነይሩ ምሳይ ከምኡውን ምስ ኤቶበል ምስ በዓል ሳሚ
أستراليا كومون بروجرام دايركتور يوناس زي مس بتاع مصبو ركبي زلوا مسانا مالتي سلازي إذا نجار زخت جورو خلا مس أبالات بورد رايت زراري بمبر مسانا والحنت نجار زراري سلازي مجلس مسحبت كلاتنا لبنا بقى قطي بتاع مسنبيدنا أزيو أسنبيدنا مهناتو كم زعينة نجاراتي أبكسي خاتفتحو أو وش تجزا خاتفتحو تتعرف دليت كاتبها دليت كا ولا تتعرف ولا خالد تبها بتحري إنجليف كاجن ناب زغط مدبات كخت حلف نمنتاي تلكانس كتتعرر مثل زلكا مالتي سلازي اتناي سباز نبرنا أمس وقت مجمرة إيميل سددلا أنا سديدلا نمنتاي تلكان أخي باخ جبر كم زلوا ناي مجمرة تانتي إيميل أتقبلها بزعباز قدايزي ناي منشو مسلز نبرة تي إيميل ونسأله نسابة حيتيا زي بزعباز نجرزي كريتا سلزلني أبلات بورد يخون توم فتسامي تأكل أخي باخ جبر لنا له إلى مالتي بدحريو سباون لا تنشعو أنا سانت أبحث زراري بنا الميرانا بزعباز قداي ما أنا كنا بهزبي نخوت كم زعينتنا في زوجنا كسخن كنجبر بفتصوناتي مدبن حسابنا ينبرن سلازي بزعباز قداي اسكن الزرارة إلى مالتي سلازي زو قداي زخوم إلى داخل خلو أنفتو كل رئيو تي أنفتو تأنفتوس ما يدعلنا خم زي كونه فلا أنا خاص أبوليسي إترا لعلتي تشعت عم مثل سرحوس نجرسي تفلتها مهناتو معتا حتى أتسب تشعت عمت مولو حتى أتسب سمعت خانكا مهناتو بوليسي سرحي كتسالي قدايتنا هزبي خا زقات مكا سلازي تنجر زخم زخون كله بفتصم تعنا خم زي بقولو سلا تردعني انت هيخ قبر وسينا 4 كوميتي كنقوم إذا خان أبلا ندارك نإرسات دايركتور يوناس نبي يوناس دويلة مالتيو 4 كوميتي ممكن قوم إذا نجرزي كسخن قبره زي قربي لامس أمكن الزرارة إذا نجرز أخم فتحه زبلين يرو حجب وجن هناك حدا أبالكا بعلقة رموز جباكا نفذبوا وتيخا كم تجير كاتواردو كنا عيكونن هناكن سدرا بيتون بتعميم بزنا جرز توري مالتيو هناك جدا نوري هناك سي حسبه فول تايم صراحة له كمون ناتو نيغاسيشن الله نزنا جرزي خماسي أخر تروفي نيرو هناك كنا بلعليوسي كاب صراحة وتيو نعم تياتو ناب انترفيو كلتا سلسة انترفيو قبر حانس هناكسي حدا سب دي خاز زولو الأوان نيرو سلازي نزا خمزة عين السب كام ناي بعت بيتو كام ناي دقو جيزي زبكا سب كم تجير كاتواردو زحزني سلازي هناك عزي حزينو سلازي نبرا أنفتنا نابيت عينيرو ناب هناكنا من رقع هناك ترقاقا بجاخا إنا ناندونا ترقاقا إذن قرد خم فتحينا ولا مسبعة بيتو انتزاراري بيت بجاخي إرسا جيزي حابلنا بجاخم إذن قرد سهدي إلا نرأي أزخلو تقاريسكم إرسا تأكل تكال نخدكم عبا أبركتو نجيركم سمخناتو ناتو تعارت لا يكون النيرو نهي بعت بيتو انتزاري لازي إذن قرد خنا الرقاقي إلنا بتنا بهنوك بتخانا أبالات بورد يخون نفسابا يخون كا إتنا قردتي كنزارارو 4 كوميتي أويمنا كنزارارو وسينا مالتي توم أبالات كوميتي 4 كوميتي زنبرنا خا دكتور يوناتان يوناس هايله فيلمون حاجوس أنا نزلنا خا حنت كوميتي أويمنا مالتي دكتور يوناتان بس أقعد أمزي بلبي خمسنا زدلي تي ناب أبالات بورد تصحفه أزيو لزوب الروم نتناقرسي رجيز كأخذ كيس أزي كبيريو سلازي ناب أبالات بورد خا دكتور يوناتان تصحيف لهم مالتيو ناب دكتور يوناتان تصحف لهم وانكا معنا خرخونا نتصبنا خلنا سبا مالتيو نتناقرتي رجيسة نتي زنبرة 4 كوميتي زنبرة من تاين 4 كوميتي مريزنا مسلكا توم زنبور سباسي توم كلاتنا 3 سبات تونكس بقى هو يخونات زوم ميتيم هو تخوينا خاخن راينا خلينا 4 سبات كن أنا على إيرسات درجة 5 عمتي قريبة سبا بسلسر 4 ورحات قدم سبا توم كالوت أنا لعلي إيمي توم أبارات بورد زنبور هون لعلي إيمي أنا أبتي زلنا أقول فيلمون إيتو تلكا كابتن مسرتيو يوناس هايلي تلكا درجة مساينا وح عمتها زجبرة سباتي دكتور يوناتان كأب بعلم وياي بقى ناي قاعدة مويا استمرقة مخا انت عينت مخان الدكتور يوناتان كأ كلها ثمان خلطنا سلذي زوم سبازي يحس كامل خيامسي مرحبا يلوم زقبولنا يمسيلنا نيرو مهناتس كنرادا كنفتح مهنات جيجا فتيهم قالوا اتنقرتها بك هاو ولا عن خي قصل نيرو سابقا نزين ناي 4 كوميتي زنبر النعور جيصا نو بحبار يزرخوكم إلاتنا بدحريو فتصم نرد أخم زيلة تردينا مالتي كاون تاي قصيرو
ንኹላትናቶም ዘለና ኣባላት ኤሪሳት ፈጸምቲ ኣካልን ኣባላት ቦርድን ዘለና ኩላትና ኣብ ሓደ ዙም ሚቲንግ ተረኺብና ማለት እዩ ሕጂ እቲ ዙም ሚቲንግ ቅድሚ ምግባሩ ሳባ እንታይ ገይራ ናይ ሄኖክ ናይ ባንክ እቲ ኣክሰስ ዝነበሮ ናይ ኦንላይን ዝነበሮ ናይ ኣካውንታንት ናይ ኣጋዕዚት ዝነበረ ንኽልቲዮ ዓጨርቶ መጽ ስለዚ ሳባ እንታይ ማለት እዩ ኣብኡ ክትመጽእ ከላ ዕግርግር ንምፍጣር ህውከት ንምፍጣር ተዘይኮይኑ ንምርድዳእ ከም ዘይመጸት ርዱእ ነይሩ ኩላትና ከዓ ምክንያቱ እንታይ ንክንከውን ኩላትና ሓረቕና እንተሓሪቕና ከዓ እቲ ምርዳእ የለን ማለት እዩ ስለዚ ሳባ ነዚ ሕጂ ትገብሮ ዘላ ዓላማ ስለ ዝነበራ ንብሙሉእ ክትረዳእና ኣይከኣለትን ማለት እዩ ስለዚ ኣብቲ እዋንቲ ኣነ ዘየለ ክዛረባ ይደልኒ ፅኒላ ሰማዕና ነይራ ሕርቃኒ ነይርና ብጣዕሚ ንምንታይ እቲ ናይ ባንክ ዓፂኽዮ ንምንታይ ከምዚ ጌርኪ እንዳበልና ንዘራረብ ነይርና ጌና ሕቶታትና ከይወዳእና ጌና እንዳተዘራረብና ከለና እዛ ናይ ዙም ሚቲንግ نخلاتنا أبغزنا عزيزتا إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتي رادي إرينا ينزلنا كبرات خطات المدب مسانا دانيال هايلا كاب إدمنتون أبال إيري بي إم إيري سات نبري مسانا زلو غازيتانيا دانيال حوي حجي قرب ملسك بلندي تا أنز فلت ساواي كونتيني الكاني حجي الحن أغرب بلق حتى كاي political motivate كوينا تقول الله الكات حسب مالتي كم دلايت فتح كوينا أمسخ ما كله تقوي نيرانو كم زي زمت زلوا زربا ولا خبت تري هو نزل خاري توتات تبقيسيز حتى كذا لقو حجي أنا personally فولت إبلين هكذا في إيد الله ما بزيل كات أمن يوناثان تايمس لك حدا نقر كخرد أنا زلوا الله نحرسب مسخا دلاي فتح زنبرة مسخا زغوي زنبرة سب هجدف كتبلو قبول يكونن يبل مالتي ግን ሓደ ነገር ንኽነግረካ ዮናታን እዞም ህግደፍ ንብሎም ዘለና ኮት ማልኮ ይሕዋትና ኮም ነይሩ ኣሕዋትና ማለት ወርገን ሲያስ ኢድና ክስጋብ ዝኾንና ነጠቃል ነይሩ ሓቂ ነዞም ኩሎም ናይ ህግደፍ ሓለፍቲ ዘለዉ ካብ ባዕል የማነ ባንክ ጀሚርካ ብሙሎም ዘለዉ ዝሕጅን ህዝቢ ኤርትራ ቀርፊዶም ሒዞሞ ዘለዉ እንታይ ደም ነይሮም ማለት ኣሕዋትና ኮም ነይሩ ብምንታይ እናጸሊና ብተግባሮም ኳይ هجرف من بالكو شيم قاعد ليكاني نن اي تردع كان نن حسب كود على كتردي انه بحطه خير مزيانه اوكي هجرف زبلكا تغبار كايو حجي حسابها انتينا نزلنا بتغباراسي نهجدف حليفاتهم ينا نزلنا هجدف ايكون نزلنا بتغباراسي نهجدف حليفاتهم ስለዚህ ሳባ እንታይ ዘብላ ሲያስ እንታይና ንብል G15 ብጾት ዝነበሩ ጠሊሙ መጋደት ዝነበሩ ሕዋት ጠሊሙ ናምንታይ ና ብዒራ ዕረእትዩ ሳባ خاص ትገብሮ ዘላ ሕጂ خا እንታዩ ልክዕ ተግባር ህግ ይደፍዩ ንሳባ እንታይ ዘብላ ተግባራይ ህግ ይደፍ ዘብላ ኣና ሓደ ነገር ክነግረካ ንሳባ ህግ ይደፍ ብድሕሪ ኣለው ክብል ኣይከልኒ ህግ ይደፍ ካ ድሕሪ ኣየለውን ካ ክብልካ ኣይከልኒ ተፈልጦ ይብልካን ማለት እዩ ተፈልጦ ይብለኝ ኣነ ግን ተግባራ ግን ይብልካ ዘብላ ንበዓል ሶፊያ ተስፋ ማርያም ንበዓን عن ማለተይ ከተመረቀ ይመጽ ናይ ብሓቂ ዝብለካ ዘሎ ኣብዚ እዋን እዚ ሰባት ገብሮ ዘላ ሶፊያ ተስፋ ማርያም መልኣኽ ያብቅኒ ሳባ ንዓይ ማለት እዩ ምክንያቱ መልኣኽ ኣይኮንኩን ዝብላ ዘሎ ሶፊያ እንታይ ዓይነት ሰብ ምዃና ንፈልጣይና ናይ ስርዓት ኣገልጋሊት ናይ ስርዓት ታይ ምዃና ኩሉ ንፈልጣይና ብዛዕባ ናይ ሶፊያ ሶፊያ ግን ኣብ ቅድሚ ሳባ ኣብዚ እዋን እዚ ንዓይ እንታይ ተልካኒ መልኣኽ እያ ስለዚ ሰባት ገብሮ ዘላ ኩሉ ነገር ንህግደፍ حليفاتهم يخلق هذا هجدف زي كونكو زبلاس نهجدف حليفاتهم يخلق هذا دان هوي حجي كمتي دكتور سابت فاو هنساب زي حبرتنا نسا مساخاتكم ولا حنتي صلئي وي بأسي كم زي نبرا هنوك مسواتسه مساخاتكم توقوتيتكم دحريكم زغويكم تردي خاني بزي دليتكم بزي فلات مالتيو هنوك حزكم كم زخدا كم عينت مرداتا هباتنا ناتي حتى بزي حجي دان حوي حدا توقيتكم تسألكم تخدو دحري هنوك ولا كلكم بحساب كتلقسوا كلكم سي انتي سلسترخ بإني هنوك سل زلقسوتو ولا اسكبز مجلس أحبني زي قرب تتحسس بنيا انتي مثلك هيناتان إذا أنت يزرع كاتيركيو عبل علينا زلوان معك زرعي هاي بحق معك زرعي أنت مثلك أغدي ما تصل كاتني إذا نجار زي مسجات أمن قدام أي نجار إذا قد دايزي أنت يخلص تتفانيرنا
ኣብ ውሽጠና መጀመርታ ኮይለካ ሳባ ምስ እቶም ኣባላት ኣይፈልጡንን እዮም ኢላትና ብጣዕሚ ዝሕዝን ኣቀዲማ ገልጸልካ ፀኒሕ ምሳይ ፅቡቅ ርክብ ነይርዋ እንተወሓደ ኣብ ሰሙን ሓንሳብ ንዳዋወል እንተነሖ ካብ ክልተ ሰሙን ንዳዋወል ፅቡቅ ናይ ርክብ ነይርና ምሳይ ምስ ሳሚ ምስ ፕሮግራም ዳይሬክተር ዮናስ ምስ ኤቶ ምስ ካልኦቱን ፅቡቅ ርክብ ነይርና ሳባ ሕጂ እንታይ ትብል ዘላ ተጎጂቶም ከሪኦም ክትብለና ከላ ናይ ብሓቂ ካብዚ ዝኽፍእ ንዕቀት የለን ምክንያቱ ንሕና ቅድማ ኣብ ኤርሳት ምፃና ኣብ ዝተፈላለዩ ፅፍሒ ዘገልገልና ሰባት ኢና ህዝቢ ዝመርሕና ሰባት ኢና ምስ ህዝቢ ዘገልገልና ሰባት ኢና እዚ ንዓይ ናይ ጋዜጠኝነት ሞያ ንዓይ ሓድሽ ኣይኮነን ንዓይ ኣባል ፖሊስ ኮይነ ምስ ህዝቢ 9 ዓመት ልዕሊ ናገልግል እየ ህዝቢ ህዝቢ ከዓ እንታይ ዓይነት ክሳይበን ነይሩ ከዓ ፈልጥ እያ ኣነ ክነግረካ እቶም ካልኦት ኣባላት ዘለዎ ከዓ ብምሉኦም ኣባላት ዘለዎ ከዓ በዓል ፕሮግራም ዳይሬክተር ባዕሌናስ ምስኦም ዘሎ ልቦና ምስኦም ዘሎ ምስትውዓል ምስኦም ዘሎ ህድኣት ምስ ማንም ኣይትረኽቦን ኢኻ ከም በዓል ሳሚ ከምኡውን በዓል ኤቶ እዞም ኩሎም ዘለና ኣባላት ከምዚ ጌራ ንዓና ብንዕቀት ተጎጂቶም ክሪኦም ክትብለና ከላ ብልቢና ንሓዝን ክነግረካ ንሄኖክሲ ፈሪሖሞ ይኾኑ ክትብለና ከላ እዎ ንፈርሖ ንሄኖክ ጥራይ ኮና ንፈርሖ ወላ ንዓኻ ንፈርሐካ ዮኒ ምክንያቱ ሄኖክ ንፈርሖ ከይስልክዮ ካብ ዝቃርስ ከየለ ከይደክም ኢናስ ብጣዕሚ ንፈርሖ ንዓኻ ንፈርሐካ ዮናታን ኣብ ራድዮ ኤረና ልዕሊ 14 ዓመት ከይስልክኻ ትኸይድ ኣለኻ ከይትደክም ማለት እቲ ትገብሮ ዘለኻ ቃልሲ ተስፋ ከይትቆርጥ ብጣዕሚ ንፈርሕ እንተዘይ ኮይኑ ግን ክነግረካ ዮኒ ንዓኻ ይኹን ሄኖክ ብምንታይ ኢና ንፈርሐኩም ከምኡውን ንሳባ ምሳና ነይራ ጌጋ ጌራ ምሽ ሓቂ ንሳባ ብፍጹም ዘፍርሕ ነገር ይብላን ኣብታ ተድሊ እዋን ከዓ ኣብታ ተጋጊታ ከዓ ተጋጊኺ ኢልና ኢና ኣቀዲመ ከስምረልካ ፀኒሐ መጀመርታስ ሓቲትና ኢና መጀመርታ 4 ኮሚቴ ኮይና ሓቲትና ብኢሜል ሓቲትና እያ ብኩሉ ነገር ፈቲና ኢና ምዃን ምስ ኣበየና እዩ በቃ ከይፈተና እንታይ ጌርና ማለት እዩ በቃ ምስ ኣቆሪፅና ምስማዕ ዝበሃል ምስ ኣበየትና ሕጂ ምስማዕታ ኣብያትና እንታይ ኢና ክንገብር ንሄኖክስ በቃ ወላ ሓንቲ ነገር ጌጋን ዘይብሉ ሰብ እሞ ብቀሊሉ ክእረም ዝኽእል ሰብ ሄኖክ ኣነ ከዓ ኢለካ ምስ ሰባት ተረኺብና ብዛዕባ እዚ ጉዳይ ተዛረብና ኣሎ ምስ ሄኖክ እዛ ቀራርባስ ከም ዚኣረ ትኾን መሓሸት ብለካ ነይራ ፅቡቅ ዳንኤል እዚኣ ፅቡቅ ሓሳብ እኒዩ በቃ ድሓን ብድሕሪ ሕጂ ከምዚ እንዳተኣረርና ንኸይድ ይብለካ ሄኖክሲ ኣዝዩ ምቕሉል ትሑት ኣነ ኣብ ህይወተይ ካብ ዝረኣኽዎም ሰባት እየ ዝብለካ ዘለኹ ሄኖክ ብፍጹም ኤርትራውያን ተሪእኸናሲ ብዙሕ ትራማ ስለ ዘለናስ ሓራቃት ኢና ቅልጢፍና ኢና ንቁጣዕ ቅልጢፍና ካብ ሄኖክ ሞት ኢል ሓንቲ ቃል ሕማቅ ቃል እኳ ኣይክወፅእ ዘይከል ካብ ሄኖክ ኣብዚ 5 ዓመት ሄኖክ ኣብዛ ልበይ ዝሓዝ ኩሉ ሓንቲ ነገር የላ ስለዚ ሄኖክ ክእረም ብቐረባ ክትእርሞ ትኽእል ብቐረባን ከተረድኦ ትኽእል ኣዝዩ ምዕቡር ስልጡን ዝኾነ ሰብ ሄኖክ ንሄኖክ እንታይ ናይና ንሄኖክ ንሕና ምስ ኣብ ጎኒ ሳባ ክንከውን ሳባያ ምስ ማዕዛ ኣቤትና ምስ ማዕታ ኣቤትና ከዓ ምስ ተወፅዐ ሰብ ክንከውን ናይ ግድን እዩ እቲ ዝበለቶ ኣባና ግን ሕጂ ኮነት ንዕቀታርያ እዞም ኩሎም ኣባላት ኣብ ዙም ሚቲንግ ከለና ግን ሳባ ስነ ስርዓት ዘይብሉ ዙም እቲ ናይ ዙም ምክሳይ ኣብ ገጽ ናይ ዓፅያቶ እዚ ክትገብር ከላ ከዓ ኣኽብሮት ኣብ ልዕሊና ከም ዘይብሉ ተረዲእና ሞ ሳባ ሕጂ ኮንክ ንዕቅና ንዓና ኣብቲ ናይ ዙም ሚቲንግ ክንረኸብ ከለና ኣብ ገጽና ተዓፅዮ ከለካ ክሽዑ ይኻሪእኽና ብተወሳኺ እውን እቶም 4 ኮሚቴ ኮይና ህድእ ኢልና ክንዛረብ ዶክተር ዮናስ ሃይለ ፊሊሞን ኣነን ኮይና ህድእ ኢልና ክንዛረብ ኣብ ዝሓተትና ከእዋኑ ንዑ እውን ረጊፅክ ኢኺ ንምንታይ ትልካ ንኸዮናታን ሕፅር ሃቢየ ነዚ ሕጂ ትገብሮ ዘላ ዓላማ ንዑ ንምግባር ስለ ዝኾነ ንኹላትና ረጊፃትና እዚ ትፃወቶ ዘላ ናይ ፖለቲካ ፀወታ ከዓ ሕጂ ከዓ ሳባ ንሓደ ተራሰብ ኢለካ ዮናታን ንሓደ ተራሰብ ክትዕፍኖ ትኽእል ኢኻ ንክንዲዚኦም ዝኣክል ጋዜጠኛታት ግን ስፒከር ዘለዎም ሰባት ግን ከምዚ ጌርካ ክትዕፍኖም ከም ዘይትኽእል ግን እዛ ጉዳይ እዚኣ ከስምረላ እደሊ ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ዳንኤል ሃይለ ካብ ኤድመንተን ካናዳ ኣባል ኤሪፒኤም ይምሳና ዘሎ ዳንኤል ሓወይ ሓንሳብ ከምዚ በዚ ጉዳይ ዝኽንዕልል ከለና እንደገና ከይጓሃር ናብ ሕማቅ ከይከይድ ኩሉ ሻብ ስክፍታ ኣለኒ ተረዲእካ ምናልባት ግን ክፈልጣ ዝደሊ ሓንቲ ነገር እንድሕር ኣላ ኮይና ንኣብነት ኣብ ሓደ ትካል ሕጊ ኣሎ ኦኬ ሕጊ ኣሎ በቲ ሕጊ ትኸይድ ማለት እዩ whenever you cross the line
ጸገማ ተምጽእ ኣለኻ ማለት እዩ ሕጂ ንኣብነት ኣብ ኤሪሳት ዋላ ንፍትሒ ነቲ ህዝብና ከምቲ ዶክተር ሳባ ተዛረበቶ እየ ሕጂ ሕፅር ኣቢለ ክብለልካ ዝፍትን ዘለኹ ተዓቢሱ ዘሎ ህዝብና ሜድያ ዘይሰምዕ ብቴሌቪዥን ብዘይካ ቲቪ ኤረሲ ቅያር ንኽትኮኖ ንኽትምህሮ ንኽትሃንጾ ተሓቂ ንኽፈልጥ ተባሂላ ዘበለት እያ ሕጂ ከምቲ ዝበዝሕ ርእቶ ዝመፀ ንስኻትኩም ማለት ብፍላይ ሄኖክ ኣብቲ ፕሮግራም ናይ ኤሪሳት ፀግዒ ዝሓዘ ዓይነት ከምዚ ውድባት ጥውይው ዘይብላ ሕጂ ክነግረካ ካብቲ ዝመፅእ ዘሎ ርእቶታት እናንበብኩ እንዴ በዓል መምህር በየነ ገርዝጌር ውፉይ ንኣብነት ኣብኡ ክመላለሱ ምስ መፁ ኣብቲ ቴሌቪዥን ሽዑ ዝመፀ ፀገማት ከም ዝኾነ ዝገልጹ ብዙሓት ኣለዉ ተረዲኻኒ ሕጂ ይመስለካ ዶ ካብቲ ዝነበረኩም ውዕል ቁርብ ወፂኹም ከምቲ ሳ ዘይትጽበዮ ምክንያቱ ኖይትራል ኢና እናበልካ እንድሕር ኣጎኒ ብርጌድ ንሓመዱ ኣለና ኢልካ ዋላ ሕጂ ኣነ ማይክሮፎን ናይ ራድዮ ኤረና ኣይሓዝዳ እምበር ከምቲ ሰብ ንዓይ ዝፈልጠኒ ኣብ ናይ ዝኾነ ትካል ከይደ እንድሕር ገንዘብ ክእክብ ጀሚረ ክሕግዞም ንዕኦም ከምዚ ራድዮ ኤረና ትሕግዝ ዘላ ኮይኑ እዩ ዝረአይ በቲ ድምፀይዲ ዋላ በቲ ፀጉረ ተረዲካ ሕጂ ኣብዚ ቁሩብ ዘይምርድዳእ ዝነበረ ኮይኑ ይስምዓኒ እንታይ ርእቶ ኣለካ ኣብዚ ዮኒ ተሓቶ ድገመለይ ተሓቶ ሕፅር ኣቢለ ክደግማ ሕፅር ኣቢለ ክደግመለይ ኦኬ ኣብ ሓደ ትካልሲ ሕጊ ኣለካ ኦኬ ስምዓን ኦኬ ሕጂ ነዚ ሕጊ ዝጠሓስኩሞ ዶ ኮይኑ ይስምዓኩም ንኣብነት እንድሕር ነፃ መድረኽ ፀግዒ ዘይሓዘ ዘይሻራዊ ተባሂሉ እንድሕር ደጋጊምካ ናይ ኢንተረስት ናይ ሓደ ግሩፕ ተርኢ ኣለኻ ኮይንካ ጥውይው ዘይብላ ንኣብነት ሕጂ ሓደ ግዜ በዓል መምህር በየነ ውፉይ ኣብኡ ክመላለሱ ብቲ ኤሪሳት ምስ ተረኣየ ሽዑ ዝተላዕለ ናዕቢ እዩ ከምዚ ንዓይ ዝርዳእኒ ተወሳኺ ኤሪሳት ዳርጋ ከምዚ መድረኽ ናይ ብርጌድ ንሓመዱ ሳይድ ሒዛ መፅያ ሕልፍ ሓሊፎም በዓል ሄኖክ ሓገዝ ንብርጌድ ንሓመዱ ዋላ ከም ፕራይቬት ዋላ ከም ኤሪሳት ኣይኹን እሱ ግን ገጽ ናይ ሄኖክ ትርኢ ከለኻስ ኤሪሳት ኢኻ ትርእኖ ኣብኡ ከብል ከሎ ሕጂ ፀገም ይመፅእ ማለት እዩ ተረዲኻኒ ካብኡ ተበጊሳ ድኾን ትኸውን እዚ ኩሉ ምስ ሄኖክ ተዘይኮንሲ ንሄኖክ ጥራሓይ መኸሰሰቶን ወይ ምስ ሄኖክ ጥራሓይ ምኾነ እንትባእሳ ማለት እየ ዮኒ እዛ ሕቶ እዚኣ ፅብቕቲ ሕቶ እያ ሓደ ነገር ክነግረካ ዮኒ እዋ ኣባላት ኤሪሳት እዋ ብዙሕ ፀገም ኢና ሓሊፍና ካብ ሓደ ቅድሚ ኣነ ኢለካ ድሓር ተፀንቢሮም 3-4 ወርሒ ተፀንቢሮም እዋ ኣብኣ ነይራ ሓንቲ ዝቆመት ሕጊ ነይራ ሕጊ ካ እንታይ ነይራ ዝኾነ ኣንጻር ኤርትራ ኣንጻር ዝኾነ ይኹን ነገር ክሳይ ዝገብር ኣብቲ መደብ ከይቀርብ ንህዝቢ ዝፀርፍ ድዩ ወላ ዝኾነ ይኹን ነገር ድዩ ናብ ምንታይ ከይቀርብ ናብኡ ንኸይቀርብ ትብል ዝነበረት ንዓይ ንሄኖክን ከምዚ ኩርኳሕ ኮይናትና ንዓመታት ማለት እዩ ንዓመታት ኮይናትና ስለምንታይ ምክንያቱ ነቶም ከምኡ ዓይነት ዘሎ ከምኡ ዓይነት ማለት ርድኢ ዝነበሮም ሰባት ከም በዓል ብሩህ መጻበል እቶም ካልኦት ይኹን ኣምፂና ናብ ኤሪሳት ክነቕርቦም ክንምጉቶም ኣይከኣልናን ምክንያቱ ኩሉ ግዜ እንታይ ኢና ነቕርቦም ለስላሳ ዝኾነ ከምዚ ድሓን ዝኾነ ሰብ ኢኻ ትረዳድኡ ማለት እዩ እዚኦም ከምዚኦም ዓይነት ሰባት ግን ኣምፂና ናብ ቅድሚት ክነቕርቦም ኣይከኣልናን ሕጂ ነዚ ሕጊ ንኽቕየር እየ ዝብለካ ዘለኹ ኣነ ካብቶም ዝለዓለ ዝመጎትኩ ኣብ ኤሪሳት እየ ኣነ ብሩህ መጻ ክቐርብሎም ውፊል ክመፅእ ኣለዎም ኢለ ዝመጎትክ እየ ኣብዚ ጎነይ ከዓ የማነይቲ ኢደይ ዝነበረት ከዓ ሳባ እያ ነዚ ነገር ትድግፈን ንዓይ ዝነበረት ማለት እዩ ንኣብነት ከዓ ኣለካ ነዚ ምስክርነት ከም ዘለካ ኣለካ ማለት እዩ ኢለን ሓፍትና ኢለን ትፈልጣ ኢኻ ኣምዳ ሄኖክ ኣብ ናይ ኤሪሳት ዋዕላ ናይ ሲምፖዚየም ናይ ኤሪሳት ኣብ ዝነበረሉ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣምዳ ሄኖክ ተረኺብና ኣነ ይኹን ሳባ ይኹን ኢለን ካልኦቱን ኣባላትን ኣብ ዝነበረሉ ብዛዕባ እዚ ጉዳይ ፊሊሞን ሓጎሱን ኣብ ዝነበረሉ እዚ ጉዳይ ዘልዕልና ነዊሕ ተማጊትና ሄኖክ ኣብዚ ኢዱ እትወን ኣነ ሳባ ይኹን ኢለን ይኹን
نمجوت نيرنا هو قربوا اللوم نبنيرنا سابق أخوي بزجدة بسترخاء بروه متعايك قربوا اللوم كن مجوتهم كنكئل لنا نمنتايز نجار كعرز اللو إلى سابق زيارة بوش تقبر الله سلازي إذا حجزنا غير سابع إذا نجار زيادة دفاع مالتي إلا إنه سمعنا لا فيلمون حاجة صنع سمعنا لا مالتي كالوتون أسمعتهم يذكرهم كالوتون أبالاتنا نيرهم مالتي سلازي سابع إذا نجار سامعة مالتي نامنا برجينا حمودو خنسجر مالتي برجينا حمودو أبسيات الكلاتنا كم نذكره مالتيو تي زنبار السلام وصل في خبر كله دكتور سابع ساتفة تدقفوا يعني برجينا حمودو سلازي هناك يكون سابع يكون أكل سمع مالتي برجينا حمود زم بعلو في برومة عمت يمكن قطهم زلهم تراريم هو تراريوم بزعبا برجينا حمودو دقفهم زلهم تراريم ده هو تراريوم بزعبا تاني جنزب موزع كتكيت كلاجن نا هناك إذا جنزب موزع سدواب بالله تواهيلو هناك أوكي صبوا أوكي هناك انتايلو بدحريو بشميو مالتي بشمية ذا نجرزي أخ جبرايلو أوكي صبوا هناك بشمو نه تحالفنا تجيرلا جيروا تا نجرتي أخ تجبر كلا سبعنا عنا والحنت نجرز مخارتنا نجريل زربان سأولات بورت راينيرو نحنا حجب بزعبا زي كم مالتي كم حد ترى سبي رئيته خبر كاز غير مالتي سلازي هناك قبل خلو زي نجرز خون كله إحنا أبلاتنا حموش تعمت مولو زي دخلنا أبلاتنا بزعبا زي نجرزي نعنا أنت توردون يرنا إحنا متماقتنا سلازي بيت تقربوز نبركم مدباتي ولا حنت تسأجماي نبر عن مالتي كم يزرع نزل بفلسم أنت هتقبل عمل سياتل متيامو أبسياتل زمتتكو نبرجين حمدو مدقاف يا متيا حجكو أنا كوز بلا كاز له زاني حج تناي قدم سبازنا بلتن زاني حجن ببين تناي قدم فلت زاني حج جناي فلت أني بلا كاز له كون سيو سلازي بزي أختر دعني تصفى قبر تردي أكا داني حوي منالبات حجي أبزي حدش نجار متي زلوا حاونا هنا كون رئيته زحابولو نيرو خمزي أب فيديو زرعوه ناي أستات شمون تنت $4 مليون كسي أب رئيسي وريدو خمزلو تقلت زلوا مالتيو حق حيش أنا مس سابا كألل كلخو إذا مجلس أزي أي مت أنا نايفلت كوني رمبر ما حد تكوني رجن بدحري إذا مت أصل زخنة نعي حدشيو نبي أخمت أكادلي حدا سلم انتاي هناك ترح بينو زخصص زلو ماسي ندحر بينو زي ودأ نيرو خوينو ندحر كلهم أبالات ناي إريسات نبر وسي ولا حنت متأكم كسيلا كم زرع أخوه واين هنا كله تسعنا له تبط حتى يوني أنا ون لك همزنات كأد حتى زلخ نسابة انتهي تبلا كانيرا نبرتنا تمول أتنا إيرسال زلو مفاتيح تركيب ناسي إذا قد دايزيا كنا عاد صوينا إلى نيرا سابا هو صبو بتعمل صبو إذا نجارزي نباها قدم من متأسي قدم 10 معاتي اتزلو مفاتيح ناي إيرسات أركيبنا يمنا نتومون قنياتات وصدوا خاهم تبايلهم يوم سلزي دان حوس لم تكسب حجز أن يحكم حنسب مخ نقرأك كنقرأك يوني سكان حجيز أن إحنا نزبهالكو أحتتنا معنا نزم تم إلكاكو أنا يكون هناك يكون تولدي يكون إذا بلا كذا لغو مدباتنا بمول أسي ناب تم مفاتح مسؤوم زلونا إرسات ناوم منا نصدو مدباتنا ناوم منا نصدو ناوم سديدنا خا نسوم يوم مدباتنا زفنوه سلازي إذا نجارزي اختحتت كلاني هنا كاي يكون زحتت زحز وسبات من مخانم تفلت يا عبالات بورد أي فولت يوم نيهنا جن السيكون أنت علامة نقبل نسكن نبخت متسألة بتعمي ناتن إذا ساتلايت تلفزيون إيرسات كلاتنا نمنور كنملس كابتن بتعمل زبوه سبات حادث خاخا تحتان يركب تحت خلقها بزعبها بخمي كفتح خمس لوت أقم تحتان يركب مفتحنا يهابنا تبلا كانيرا مفتح كلام 10 معاتي نمونغونياتا زنبورو نعانا نعوم كرارو زنبور سبات نعوم مفتح تتوهاي ومسي انت يالو انا بخات متص انت يالو انا بخاس مفتح يتركبنا انت بلاك اوريدكو مسانا يلن مساون يلن مستمونغونياتا تيزلو وسديو تبحال الله مالتي
ክትወስዶ ግን ኣይከኣለትን እንደገና ሓደ ነገር ክነግረካ ሄኖክ ብዛዕባ እዚ ክስ ምስ መጾ ናይ 8.4 ሚልዮን ምስ መጾ ሄኖክ ናይ ኤሪሳት ዝኾኑ ሳፖርተር ይኹኑ ብዛዕባ ኤሪሳት ቶም ወፍያ ኩሉ ግዜ ዝገብሩ ብዛዕባ ዝግደሱ ሰባት 80 ገለን ሰባት ተኣኪቦም ለኣብ ዝነበሩሉ እዋን ሰባ ከይተዓደመት ናብቲ ኣኼባ መፅያ ሰባ ናብቲ ኣኼባ ሓደ ሰባት ሊንክ ሰደውና ናው መፅያ ጽቡቕ ትምጻእ ግን ቀዳማይ ነገር ኣብ ዘይተዓደም ካለሁ ክትመጽእ ጽቡቕ ኣይኮነን እንተ መጽእትካ ኣጸገም ኣይነበሮን ግን ኣብኣ ሓንቲ ጽሕፍቲ ኣስፊያ ኸይዳ እዚ ናይ ኤሪሳት ዘሎ ብምሉኡ ዘሎ እቲ መፋትሕ እንተረኪብናሲ እዛ ጉዳይ ንኸሰሉ ኣብነት የብልናን ኢላ ከመይ ኢላ ወፅያ ስጋብ ክንደይ ኣብ ልዕሊ ህዝቢ ንዕቀት ኣለዋ ክርዳእና ኣይክእልን እዚ ጥራይ ኣይኮነን ንዕቀት ዘለዋ ሰባ ኣብቶም ህዝቢ ኣብቶም ዓረቕቲ ዝበሃሉ ክሳይ ሕጂ ጥራይ ኣይኮነን ንዕቀት ዘለዋ ብዙሓት ፈቲኖም እዮም ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክህድኡ ደው ከብሎ ዓበይቲ ሰባት ኣብዚ ቃልሲ ፅልዋ ዘለዎም ሰባት ከም በዓል ናፖሊዮን ይኹን ከም በዓል እስያስ ዓደይ ኮታ ንሰንጋል ሓዊ ድሩዕ በዓቲ ቤቱ ዘለዎም ሰባት ክልተ ሰሙን ሙሉእ ተኣኪቦም እንታይ ገይሮም ክዓርቅና ከም ዘለዎ ተዘራሪቦም ንሳባዎም ብድሕሪ ክንደይ መከራ ረኺቦም ንሳባ ረኺቦም ከዓ እዞም ዓበይቲ ሰባት ንብሎም ዘለና ኣብዚ ቃልሲ ዘሎ ደላይ ፍትሒ ፅልዋ ዘለዎም ሰባት ንሳባ ክረኽቡ ረኺቦም ንኣባላት ቦርድ ይኹን ንሳባ ይኹን ረኺቦም ንኣባላት ቦርድ ንሳባ ኣብ ዝረኸበሉ እዋን ሳባ ሰላም ኢላ እሞ ኣነ ክገድፈኩም እዮም እዞም ኣባላት ምስኦም ተዘራርቡ ብላ ገዲፋቶም ከይዳ ሕሰቦ ኣብዚ ሓንቲ ሕዘኒ ንሶም ገዲፋቶም ምስ ወፃኻ እቶም ኣባላት ቦርድ ዝነበሩ እንታይ ምስ ገብሩ ነይሮም ገሊኦም ስፒከር ከይዓፀው ምስ ከልቦም ዝፃወቱ ገሊኦም ካልእ ጉዳይ ዕልሉ ነዞም ኣባላት እዚኦም እየ ዝብለካ ዘለኹ ማንም ሰብ ፅን ኢሉ ዝሰምዖም ዘይብሎም እንታይ ገይሮም ማለት እዩ ልቦም ተሲሩ ወፂኦም ዝፈልዮም ብጣዕሚ ግዮም ናይ ብሓቂ ሓደ ሰብ ክዓርቀካ እዩ ዝመፅእ ብልቢ ኢሉ ዝመፅእ ሰብ እንታይ እዩ ኣኽቢርካ ተዘራርቦ ዘለካ ምክንያቱ ኣብ ካናዳ ይኹን ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ዘለካ ኤውሮጳ ዘለካ ይኹን ግዜ ክቡር እዩ እዞም ሰባት እዚኦም ግዜኦም ከይዶም ሰምዑን ኣሎ እዞም ሰባት እዚኦም ኣነ ተጋጊ ወፂኹም ተጋጊኻ በሉኒ እዞም ሰባት እዚኦም ግን ብጣዕሚ ብዝሕዝን ኣገባብ እቲ ዕርቂ ኣይቀፀለን ስለዚ ሳባ መፍትሕ ኣይኮነት እንደልያ ካልእ ኣይኮነት እንደልያ እቲ ዝደልየቶ ዕላማ ትማሊ ካልድ ገሊፅዎ እዩ ኣብ ፓሪስ ተፀጅአ ይብሎ ነይሩ ኣብ ፓሪስ ቶም ምሁራት ተረኺቦም ዝነበሩ እንታይም ተባሂሎም ነይሮም እንታይም ገይሮም ንፈልጦ ነገር የብልና ስለዚ ሳባ ንሄኖክ ካብቲ ቃልሲ ንምእላይ ንሄኖክ ከዓ ርእሱ ከምዘን ብምግባር ንሄኖክ እሱን ስድርኡን ተበጥቢፁ ካብዚ ጉዳይ እዚ ንምእላይ ዝግበር ዘሎ ሄኖክ ተተኣሊኻ ኩላትና ተተሓሒዝና ካብቲ ቃልሲ ንምእላይ ዝግበር ዘሎ እንተዘይኮይኑ እምበር ናይ ብሓቂ እዚ ጉዳይ እዚ ንኽእለ እንተኮይኑ ግን መፍትሕ ቅድሚ 10 መዓልቲ ነቶም ኣብ መንጎኛታት ኮይኖም ክዓርቁና ዝበሉ ብምሉኡ እቲ ናይ ፌስቡክ ይኹን እቲ ናይ ዩቱብ ይኹን ብምሉኡ ተዘራሪብና ሂብና ኢና ንዓናው ነቶም ካልኦት ነቶም ዝምልከቶም ሰባት እውን ኣይሓተተትን ሳባ ምስ ሄኖክ ምስኡ ዘየለ እንታይ ምስኡ ዘለዎ ኣረኪቦ እዩ እቲ ምስኡ ዘሎስ ኣረኪቦ እዩ ካብ ሄኖክ እንዳበልካ ከም ምግባር ግን ናይ ብሓቂ ዝሕዘን ንሰብ ከምዚ ጌርካ ዘየለ እንዳተዛረብካ ሓሶት ሓፂር ዕምራ ናይ ብሓቂ ሓፂር ዕምራ ብፍላይ ከዓ ሳባ ሕሰቦ ሳባሲ ብናይ ግርጭት ኣፈታትሓ ተመሪራ በፈታትሓ ሽግር ኣነ ከም ዝመስለኒ ግን ሳባ ናይ ብሓቂ በፈጣጥራ ሽግር እያ ተመሪራ በዚ እንተኮይነ ከዓ ናይ ብሓቂ ዝብለካ ዘለኹ ዶክተር ዘይኮነ ፕሮፌሰር እዩ ዝግባእ እቲ ጉዳይቲ ንኽፍታሕ እንተኮይኑ ግን ከምዚ ዓይነት ዶክትሬት ሒዝካ ከምዚ ዓይነት ትምህርቲ ሒዝካ ግን ነዚ ማንም ተራ መሃይም ክፈትሖ ዝኽእል ግን እንታይ ጌራ ክትፈትሖ ይደለይትን እንታይ ካብ ሽግር ናብ ሽግር እናፈጠረት ብፍላይ ከዓ እቶም ኣባላት ቦርድ ናይ ብሓቂ ዝሓዝን ብዛዕባ እዞም ኣባላት ቦርድ ኣዝና ነኽብሮም ኣዝና ንሓፍሮም ዝነበርና ሰባት ወላ እኳ ኣብ ኤርሳት ከምቲ ዘይድለ ኣበርክቶ ኣይግበሩ ኣብ 3 ወርሒ ኣብ 6 ወርሒ ይተኣከቡ እዞም ሰባት እዚኦም ንዓና ፅላል ይኾኑና ዝበልናዮም ሰባት ናይ ብሓቂ ዝብለካ ዘሎ ዓብ ሰብ ኮይኑ ዝተምሃረ ኮይኑ ብጣዕሚ እዞም ሰባት እዚኦም ብፍላይ ከዓ ሕሰቦ በዓል ተወልደ ማለት እኮ ቲፋኖስ ዝብል ናይ ኢንተርነት ካፌ ከፊቱ መጀመርታ ካብቶም መጀመርታ ንመንእስያት ብዛዕባ ምዕባለ ናይ ኢንተርነት ንመንእስያት እንታይ ክገብሩ ከርዩ ብዛዕባ ናይ ፍልጠት ናይ ኮምፒውተር ምዕባለ ክሳይ ዝገበሩ ሰባት ዝኸፈቱ ሰባሲ ስርዓት ካብቲ ዓዲ ንኻልኣይ ግዜ ስደት ከም ዝወፁ ገይርዎ እዚ ነገር እዚ ክመፅእ ከሎ ልዕሊ ማንም ክሕሞ ዝግባእ መን ይትልካኒ
تولد السرعتي كالأي جيزي نسدته 5 مرح جيرو تولد إذا عباي تكال نسرعت قدف كتحمو جميرة مو عابد تكال كوينو صلواز قبر زنبرة تكال يفرس على تسمعني رم تسمعتهم بعد يمانا مانك بعد سياس ما يلحق عتا تولد نعناس كم تقبلنا كود يفدخلنا عذو علتي خاوعيل كان يلوم تولد حقيفهم سعيمو ما يمتصقبون سلازي زم أبالات بورد يخونو اتهم سابا يخون ما يبحكي عبس بإرترا كبرتها يرايون عبس بإرترا نعكتي ماريوم إذا كل سبكة قدفون دابولهم كلها إذا نجر بمقبارهم كا بلبي يزحزن قرب سي حسبهم بعد بروجرام دايركتور بعد يونس كل تلي تخيلك أصله زحلف اللون مدبات كسرحو بعد أنا بلني سقاب ساعات حدا سقاب ساعات كل تنايليتي كيدك أسنان حضروا البروجرامات كنا دالو قالوا إذا كل أبال زنبرس إذا كل نهز بإرترا هابت زخنا إذا ما حموش زم كلاتنا عشرة حدا زلنا سواتكو أب حموش تعمد تتصومي أنا زغربنا وتصيت نهز بإرترا كوينا نهز بإرترا نقرق زلنا سوات أموخه بزي 0.5 سنتيم كفليت فتهم حدا تراي ناي منابرم دي أكل ناي جبات راي زوهابو بزيم زتصاوت نيرو بزيم كتصاوت كله خمي غيرم بزم 20 حدا سبات صباحا نقول حجي سبات بدزلا بحنت معت تفتيفه سي اي ريسات بحنت معت خد كبراده سيكون علامه ريسات نمغبار وي ريسات كتخيدا خمزي تخد تفلت يا حموش عامت كمي غيرنا لح خمز بنا تفلت يا يقداس علامه اتناي باريس زنبره تتجريو وي كالي علامه زلوا زفلطنه غريبلين على عجن كنغركا زدلي 100 غن بدحريومن بدحر سابانغن زخون حيل خمزلوغن الرقادي تصفلت كي تطرطرت كي زاربكا زلو او موسو زي تكافل نانسي نكون فل ندل انتاي تشجر سلامنتا يا قمزي رياكت قبر زلا دحر معرخ ندي تعميتكم تتامامنوا نيركم مالتيو اريسات تبهال تكالسي بشم حدث بتمزجيبا دلايه قبر زخيل كابز انتاي تماهركم حجي اري بي اميلكم كفيتكم سي وناني احد سبديو كمي ماسي كاب حلفه وانت مهار انديخا حجي خنقرك عيوني حدا نقرك نقرك انا تراي زي كنت تماهره ولا ابالات ارسات تراي زي كنا تماهرنا زلنا بمولاتنا دليت فتحي كابز نقر زخن مهار لنا امنت زبها يسرحني نسابا اميننا بتعامين اميننا نسابا نتوم ابالات بورد بلاك زلو صلال كخوننا زبلنا سوا صباح نغو ابقلات كل زغدفونا انا امنت اينبرن زون سوازيهم كمزيلهم أنصار هناك أنصارنا كهونو بفتصم حسب زبالة نبرن هجدف كوت سبحانه جو خمسة عينات كسر نتمثيل ناسي هجدف كت كعنان تيلس إذا مسوازيهم تسأله كهوننا زبالنا يوم سواتيهم نعنا تليمنا تتليمنا هنا كحفرت سمعنا يعني كحفرت تجوبيت ناخذ بالكلا نحنا كوينا تجوبيتنا نحنا كوينا توتعنا سباكو حدا نجرك أب إيريسات تجبرو سبا وصني برنامج يكون تنصر حسابات برنامج يكون تدالو نعنا متبع نعنا موهات زي كوينكو تسعان حموشن كام مئة والله نحنا هنا نجبرو توم بوردس كده زيرو خين بلومسي حموش اسكن هبو تسعان حموشن كام مئة كون نحنا هنا نصرحه نحنا بنصرحه تكال دم زرهاتنا له أنا أسمر شو تبت يوتيوب شانل يعني راتني يوتيوب شانل سي 180 100 شعاتهم تريو وتقولهم كنتو سبات داريو صبو غنزم دا غوركو كأن عور حرحي اميننا بإرسات متي سلازي انت ايو اخيرنا تلكاني نحنا عقم سلازي بلنا يوناثان اذا تكال كنغبرو زكون يكون عقم سلازي بلنا دكتور سابا زغبري هينوك زغبر هينوك حجتي اب كندي كوين سرحني هينوك اكاير سرح ترجع كما كاير سرح كم غازيطنيا نزوم كلهم أبارات زلوا أتحت وريد نسخ جبر زي مانتي نسخ جبر زي جب أخلو أنت جبر بمولو من أبارات بور نجرة هنوكس بق أنا سحر سبدي ولا كنت سبي كويس ترادا كم من ده سرح خلو نجرك بهم أمنتنا تسرح خلو لكن نحن هنا تجوبيتنا سر أنت جودي لوا حسب بس إذا جنزب زلوا حجي زي كل تم يتم سوسان شحاب إيدا زلوا جنزب 110 شدشنا هيز بجنزبي إذا ترفع بمولو أنا يكون هنوك يكون كم بعد برنامج دايركتور يوناس فيلمون نايب حق لبام قول عمل اسي ازم كلهم كخيد قصي كنتم كلهم ابالات زلو اريسات نحد مالتي كساخي جبركا بمولهم ليتن قترن چوق الهم زطيو وغنزب كويم انتاي زغبرو زلو زخصو زلون هنوك زي حمنا معنا يحمنا مفرغان
40 سكا حجة أوتيام الله زم سوازيهم إذا 40 كابي أمتيامه زي جنزبو أي جنزبو زي سنة خاص حس أغرت مال جنزبو ما يكونن جنزبان ديكون سبعتهم أبالات بور جنزبو ديكون عسرت أشياء موت نيرة معنا جن بجنزبنا جيرهم جن انتهى جبرنا له بجنزبنا جيرهم جن نينو كخصو له براهتنا جيرهم كيدك أصلا أب سيرة تطابقنا إديتينج أب كمبيوتر كوف مبار سجاب كندي كسايم خون لما نمسح هاير دا كاينو سلازي سوري يوني معنا جن بزعبا زلو قدايجن نايب حقينا تقولينا بأمنتنا خاطر تريمنا كل حزب إرتراخا أمن الزبهاد حرج خسرح خمزة يقولوا زخوني يكون نجار زجبر كا كتنقع خمزلو بحجة مزلا إير بي إم جن 100 إرجعيني أنا بحزب استجبرتي أنا ون دحر حجي تخيل نفس رحيت رايز الهنيرة أنا تقدم يتسأل أنا تقدم يدفع ناوت رايز خينيرة بحجة زجبر زلوجن أبز بايلو زجبر زلو حزب الساعة فلو بشم حدا من مزجاب زبهال نجار يلن تا إيربيام تمزجب زلخاء بحرسب زخون نجاريلن كل حزب الساتفو كلاتنا ساتفو نحنا زعمنا له دحريو تبايلو صديقو ناب حزب نظرناو نت حزب خنري مالتي ስለዚህ ካልአጌጋ ከም ዘይፈጸም ኣነ ንህዝቢ ቃል ከኣትወልለለ Thank you Dan Haway normally in حونا هنوك እንደ كعلو حسيبه نيره ግን አጋጣሚ ስለዚህ ሰለጠትኒ ንስኻውን ስለዘለኻ እስከ ቁርብ بقرب عن سخاس لترخبو لتفعلتو تصبقركم معرخ ندزي مليونات شمونت نتوي 4 مليون دولار كسمت إنسي أي ديك إسخ عدرا يكلني ترديكا كمين له هنوك هالساعة سي هنوك زنا يزيهم كسي كونن نايزهم أبارات بورد نايسابا خسي كونن هنوك أبكدميو انت عين السرعات كم نقدم تفلتي خا يوناتان اوكي مسرعه الجريف لنا نقدم زلنا نحن مستي ناي 30 عامت كفا انتم كول نزلوا سرعات مسؤينا نقدم زلنا نعوذ يفرحنا نزم ابارات بوردهم فرح ما ينخلينا حارسب هيوتن مهاب دلو زخونه سب بزعبا زي كس زمته هنوك بفصم كفرح يكلني هنوك زبر زلو حزبي زرد زلو كالخا ناي بحق وعرو زخونه سبيت لاتو ناي بحقي ابز قارسي زكو انا يكون نسخه يكونكو إذن مالتي أنسنا أبونا تزيتلو كو حنت معتكو أب كسي وطينا كو متزاربنا أب زخوني يكون مدبات وطينا كو أي مسرحنا حنت معتكو أرز وتزبلانا نيرونكو كوركو حتى زخونانو كو أي مقبرنا أنا بزا أقات أمزون نبعت بيتي أزيخ مسكنا دلي مهنياتو أبزي زقبرو نقرات كله يمانا إيديه كوينا سلا تحقزن مالتي سلازي هينوك بعت سيتي لاكتشو موتا يفرام زبهالالو بعت بيتو مسؤوه اللامو خميز بلاتو وعرخ اللامو مسؤوه اللامو انت خويني يخفرح نحنا زوم كلاتنا أبقون خلنا انتهي خويني يخفرح مو إذا كله حزب إيرترا أبقون خويني خلو هنوك انتهي خويني مخفرح سلازي أبزق وانزي هنوك أبسترقاقه نزينا قرزي نخمقوتو لإخي أخي كمزا عينت كسي نزلو وصف كتبر تاني حقا أنا كمزا عينت كسي نزلو كتبر تاني حقا كمزا عينت كسي خلوغن بروغراماتو بمدلاو حزب زحاتو زلو بملاس أخي هبا أم مرح أف كل نجارسي لعلي عقن كابتن كلمة حجز نورو للعقن يقول له هنا كابز وانزي مورالو أي تقول أنك بلا كايكني أي تتنكفنك بلا كايكني جن هناك مليسو حرينو تقول نجاراتو نفس رعة الجدف كيرو يخير له كجر مكاسي هناك تقندي سجاب حجز إحنا حنزلنا بمن تيكاس بقول لها جدفي بقى ما يكون سلزي هناك أبسترق عن أبتصبو كنا تاتين زلوا داني هقدف ويزخت ولا صنعك جوجل هقدفني هناكسي ناي مليونات عداي غربلون تردي خاني كمتي تمالي ابتي فيديوز تخاتاتل كوغا هنا كم زغلص سبسي قتل كايلو طيت اندحرتو كسلكاس ولا يچمتكا خمس قتلكا خاطريو سو تغودي ال خويز بالنير مو خوت بغيسي لكا خميلو بساعه زيز والكوغا تردي خاني قليل يكون أنا سي بايك نقرأ كان شمونت مليون كفلي لومنس ولا شمونت ميتم سألنا لومني كيدا كسكي خاطر سوري انت مثلك يعني حق حز سبك ولا حد يسكف نقر يقولون هناك انتي بطعم اغودي وزولتي انت لكاني هناك اذا كل عامتات تصعرلو اذا كل عامتات اب سابا يكون اب ام امنه زنبرلو بزعباتي ገንዘብ አይኮን اذا كو
ناي مارتيسي ناي كريمنال كسايكو يكوننزي ناي كرايم يكوننزي إذا كون ناي سيفيل أو كوي أزي أد كامل إحنا هندكمينا نسون كده يوم إتجنزبنا زنا بلش إلنا زترينا جنزبنا كساخ جبرويم عب كساك عب لوير كول عويم معنا ون لوير كول عويم ولا حنتو كود متسنا جريلا زجبرو نجر كيبلون إيريساتنا على شو منت مليون زي توتسي كم يجري بزعبة شو منت مليون حتى تخيلوا مالتي سلازي هناك كأن دي ربش وزلو هناك بزعبة حزبي نعمتها زهانة صوتكال كابي وتسي اتزخبرس جيزي كان نبعت بيتو كان يدقو جيزي ذهبو حزبي جيزي ذهبو تكال كأنه خلص كسيكوني كحقوس على هناك كم قدم يزل خبلك أيتتصبين هو هناك جن إذا ولا زنجر زي أنت قاتمه أبزو قداي زجن بزعبات زجورو أرسجن حريني يزلو نزل قداي إذا خان زوم تبلم زل خسبات كأخذت ممكن أدلوي أنت ذي كونه جن هناك تتصبره بتخصي كونه كسيكون زلو بتت المتن عبارات بوردن بتت المتن يسابني هناك لبوت سير زلو بربتي زم زلو خستات صباح نقول هناك فولي خبالي قال أسي مالتيسي تي نأمريكا حق كوس عور حق كوي كونه لأنه كم مدو فردي وسيدي كون ولا تصحف تطرح كما تمصيات النسي كيدق اسكم حضركو ماسي نختسرحكو دانيال حوي فريش تكون لك حنقول كترديكا كم زبالك يوسي فول تايم جوب الو بكال حكا فاميليا الو كابزي ناي سرحكا ناي فاميليا هانغزي سريع كاخا نزي ناي حزب اغلغلوت تقبر حكاي ابرئسي امبقى خم زيد اللي دبدابيتات مش حنت خلت فيليوسي بميزان زمزن بلوكس مسأكا خلا اي تحزن لي كسرح نقولك كمان نص اخونسي صقمي مالتي نو لك على كويني حج كوي هنا كو حقوسي وي كالا ايكون كنت هنا جن هيوت خب هناكسي انا 100 متر رقصني انا حزب ኤርትራ هيوت خب رقصني هيوتن خب دلو زلو سبسي بزعبا كم زعينت ني حاسوت كسمت يوس كسايكوني وي كبشو قال خبلك كايكن جن دقاقي مزمرك هذا اللي بزعبات ناي كسي كونني هناك انا بقرب ان نعلل مسينو معتها نداول ني هناك زياده كسايرو زلو تلمت تتلمت بزعبات تخسي كونن تخسم مخم زي دم عمو ما ننسب حدا ما هي مسب فلطي اريساتي كابي امتي ام 800 مليون كتكحس نبع على 500 شح زي بالله اتي زوجو جن سغاب حجه كلاتنا بتي زغطمو كسي كونن زياده خساي كونن زلنا بطعم غيرنا زلو كن كي حفرونا حدا ليتن قطرن زغلغلكا امو حسبومو فاميلي زلو فول تايم جوب زلو ليتن قطرن زعرسب ني اريسات بدحري وغنيم كيبولم نقدمي طراينا بسرعه طراي زغواي زنبرسب كم زعينت كسخه تمصالو خلخا يسمعون فرغان جن ابتقارس زلو انترينا جن دغاغي مزبلكا زلو هينوك بطعم حرين زلو انتلكا نزم ابالات بورد يكونن نابتيز غبرو زلو قاسي كاو اصفي انتي نمغبار نمقلاس مالتي سلازي اذا بمخاني خالو معانتي ابز مسخا قريبه زي انترفيو بمالتي برئسه تامانت زغبرو زلو مورالنا تسبر نير هينوك مورال تسبر نيرو هينوك قال تزخون نيرمو انا وين كم زي عيم تزارب خان نير يوناتان تمارت زا نغير سمع خاص لما عنتس زي ازا انترفيو زي استحلفني نقول خان نير ግን እተቀንዲ ኣብ ሂና ዘሎ ግን ጥልመት ናይዞም ሰባት ኣብ ኤሪሳት ኣበርክቶም ኣዝዩ ድሩት እዞም ሽማግለታት እዚኦም ኣብ ኤሪሳት ዝገበሮ ኣዝዩ ድሩት ዝኾነ ኣበርክቶ ብሽም ሕጊ ተመዝጊባ ፀንሐ ማሽከዓትና ብሽም ሰባት ተመዝጊባ ስለፀንሐት በታት ክሳይ ዝገበረታ ከዓ ኤሪሳት ዓፅዮምና ኣብ ደገለና ገለገለ ትብሎ ናይ ብሓቂ ዝብለካ ዘሎ ሰባውን ኣብ ትውሽጡን ተተኣቱ ትውሽቲ ኤሪሳት صبحون سرحيت ولنا محررتون نبحق نزي نزلوا ميديا مالتي ስለዚህ ኣብዚ ዓቕሚ ኣትመፍትሕ ሃቡነት ብለና ዘለሞ እቲ መፍትሕ ከዓ ክትወስዶ ትኽእል ኢኻ ካብዞም ኣብ መንጎኛታት ዘለዉ ሰምዓ እንተላ ከይዳ ክትወስዶ ትኽእል ኢኻ ካብኡ ከይድክ እቲ መፋትሕ ትብልዮ ዘለኺ ካብኦም ከይድክ ውሰድ እዮም ቅድም ሲሄኖክ ኣይነበረን ሕጂ እውን ምስ ሄኖክ የለን ኣብኦም ከይዳ ግን እዚ ነገር ወሲዳቶ እዚ ነገር ዝተዓረፈቶ ግን ንዓዓ ይኹን ነቶም ሽማግለታት እዞም ናይ መሽሙ ዘለዉ ናይ ኤሪሳት ቦርድ ዘለዉ
نسوم إذا نقدر نتعرفه يحيش بالمالتي. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. أبدمس راديو إيرنا ينزلنا كبرات تختاتلت مدب دانيال هايلي ويكا داني كاب إدمنتون كندا أبال إيري بي إمي مسانات أنيحو دانا حوي نويحي زكا نفرق ساعتي لزوعك كمان باي ذا واي نات كان قصرا بزعبا خالق بروجرامي نيرو أمونغهم سلزقات أمين حجي بزعبا خالق نعلل زلنا which is very sad تسفا قبرتها بروميس أتخلي كدم حجي حنت معلت مسيخة بزيقة بزعبا خا نعلل لي حتى كحرايل كان سلزنا بركع دقي مزز خاخرك عزلهم بشم كلهم تخطات بشم كلهم تخطات التي دمسي رادي إيرنا نادالو تانكا بتعمي إذا مسكناكا من الوقت بزقات أمزي أبتي زحلفة قال محتاج قبرنا يوم مس دكتور سابا تسفا يوهنس نخلكم عبالات إيريسات نبر including هنوك متسوعات هاجرات لكم نيران أبوتكم تملسكم كسرحوا مع عزو ورحوي خفوتي لاتكم نزين تاي ملسي ختبام دلخا يعني شو منت مليون موزي بالله أنا خمي جري أمهم لسنا أو يناتا شو منت مليون تزلون نيرو أم تملسكم نيرا كنا قرأ كاسي سوري قريتها that's okay زي انتهي مخاني مسلكا زي تصوتايو كنملس تدلينا نيرا بمجمريا هدي إلا نزارارب كنبلا خلنا انت ياخد كبر نيروا مسانا اخت زارارب كتكل نيروا مستوى 4 كوميتيز نبرنا كنملس تدلينا نيرا زي ناي زوم زنبره ابقصنا بنعقات ايك سايم قبرتهم كنملس تدلينا نيرا كان بزع عينت ولا حانت ايفولطون يوم كتبلنا كنقرا كانين تمرتكو ما نمسى زمهار أنا يكون سبا يكون توم كلا زمهار تمرتكو نعخي تمرت سلزلكا وي دكتوري سلزبلكا نهزب مالتي مسخة سرح زنا برا سب كتنعقو كم زعين تشكع على كتب الكوت بقى يكون أمكم تقولتي توم زخرو ندابلت ناس نحنا سبا يتحزلنا تقولتي تناين متساكنينا مجمرة نهزب غري تحتتيو نهزب زقبركيو كلمين احنا هنملس ويزخون يكون نجاركم عينة لكم نسخن توم عبالاتكن مجمرتان هزبي قريتها بولو نهزب خا أنت يقبرو نهزب خا ولا توم عبالات بورزلو نهزب قريتها حتى تو بتعمل عبد هزبين عبانا نعكت نداراهم جن نحنا دكتور سبا تقوتي تنا نملس سبات هيكوننا نايب حق خا إذا قد دايزي كالا أجندة سلزلو أبزين فلتو أجندة نعطونينا بحجة بلوم زلا سبات كجر مكاسي توم عسران حدا نزلنا أبالات قريبنا وزينا حدا مساتريفه حدا خا أنت خاتل كانسي مسقى حوا لذي نحنا يكوننا نبلكا توم قالوا زموت أبالا بحجون كسر حزب لزلوا سبات إذن لا سمعوا يموت ويام زل إمنتي بالليل كتم تخيل نجر حدا نجر كتم تخيل كا نتوم أفريقيا زلوا مساكين حواتنا بجنزم نحبل كاز جبرنبر إريسات بحنساب تتلتفاز من لسايكونن نحنا أي تحازلنا دكتور سبا تقوتي تنان متصاي كونان مجمرتا دمص حزب زحتتكي ملسيو بدحريو كنزارارب حزب زحتتك حتى خي ملس جن تقوتيتكم مصوتي لكنا جن سوري تحازلنا نحنا عاربي كنا تقوتي تنان متصلينا ايه خبلا زخل اموداتا مسغانا يزلني بمولوم ابالاتي اريسات كاب علينا جميركا بروجرام دايركتور ليتن قترن كلتا ليت خيد قصو ني اريسات عند زخونوا سغاب حجون قليل ولا اريسات ابز درجات تبصح امبر اريسات زكالنا جراينا ابزي حموش عمزي نزا حموش عمزي سلكينا دخينا خيبل كان بعلي ناس كان بعل فيلمون كلهم ابالات نمن مطريسه نبعل فيلمون حقوس نبعل ايتو بمولهم دحان اسك بحدشم كيصحب بمولهم ناي بحق جيغانو اتي زكالكم جيركم يهم حجون كم تغورو رغصنيا سلازي بشمين بشم توم مولهم زكاتاتولنا زلو بشم حزب ابغوننا دويل زلو بتعامي صوتكم بتعامي اذا مسكنكم بحجون علاماكم نقدميت جيركمون نزي زلو سرعات كاب سرو تمنقس غاب زله دوكم تلرغصنيا دغيمه دغاغيمون نيهنوك بغنزبنا يكون بهيوتنا يكون بزخونه ابغون هنوك دوك نبلينا أمود أتا كسفرو زدلي نعبالات بورد يكون سبعة زين أبي هناك زجبرو زلوا أبتعنو أبيت سبو زجبرو زلوا
بفلا يبتعنوها زم أبلات بوردن سبان تحتتوا مخانم بعد يبتعنو زخون يهون نجار زمت تحتتوا مخانمون أنا دقيمة خسمرو لي دل غني اللي يوني